سجاول میں کراچی کے وفاق حوالے کرن اے سندھ جے ورہاگے جی سازشن خلاف چیو اے سجاول طرفا احتجاجی مظاہرہ کیا ویو وفاقی حکومت جے سندھ سان زیادتن خلاف چیو اے سجاول طرفا مرکزی اگوان مولانا صالح الہداد جی اگوانی میں دفتر الجامعیت خان پبلک پارک تائیں احتجاجی ریلی کجی پبلک پارک تے دھرنو ہیو انا موقع تے مولانا صالح الہداد مفتی نظر عمرانی حافظ فضل اللہ ائی بیان چتا کراچی سندھ جی دل ہے کراچی ازل خان سندھ جو حصہ ہے ہمیشہ رہندو ہنا چتا کراچی کے سندھ خان کیر بجدا نہ تھو کرے سگے وفاقی حکومت پنجی ناکام پالیسن کے لکارن لا اڑی ناکام کوششوں کر رہی ہے مظاہرین چیو تے پی ٹی آئی ایم کی ایم ائی پی پی سندھ جے خلاف پنجو کردار ادا کر رہی ہیں سندھ جے حقن جی گال کندا رہندا سی ائی جابرن طرفاں کیل سازشن ائی سندھ تے وار خلاف جدوجہد کنے سخت مزاحمت کندا سی